الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا مولتی یا سیدۃ اغیثینی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیویں آقا فرمیندن، جیڑھا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق اچ اضافہ ہووے، او بندہ سچ 14 دی ذات تے کھلے چہرے نال، اچے آواز نال صلوات پڑھے۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات غیر سادات دا۔ اس پاک مقدس جگہ تے ٹر آیا، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ میرے پیارے بھائیاں دے پرخلوص تمام خرچ اخراجات، لنگر نیاز، ذاکرین دا پڑھیا، عزاداراں دا ٹر آیا، ماتمیاں دی ماتمداری پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما، حاضرین دے گناہ معاف فرما، بیمار مومنین کوں مکمل صحت عطا فرما، بے اولاد مومنین کوں مالک اللہ حیاتی آلے وارث عطا فرما، بالخصوص مالک اللہ باوے جی ہوݨی کوں حسین دے اس بیمار پتر دیاں تکلیفاں دا واسطہ ای، جیکوں کربلا بیماری لڳی تے وت رت نہ رکی۔ مالک اللہ باوے جی ہوݨی کوں مکمل جلد صحت عطا فرما۔ ہر عزادار ماتمی دے دل دی ہک صدا ہے، ساݙے وارث حجت خدا بقیۃ اللہ دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، بھائیاں دا حکم ہے بابا جی، حاضری ضروری سمجھدا ہم، کیونکہ ایک ذاکرین دی لمبی فہرست ہے۔ تے ساݙا گھر ہے، وطن ہے۔ جمعے دا ݙینہہ، مجسم رحمت، اللہ دی کلی رحمت، 1,24,000 پیغمبر دا سلطان نبی، آمنہ دا لال، حسنین دا نانا، بتول دا بابا۔ میرے وطن دے سردارو، میرے شیعہ سنی بھائیو، خان جی، اللہ دی کلی رحمت، آیت تطہیر پڑھ کے تطہیر آلی حویلی چ قدم رکھے۔ سیدزادہ، ایں سطر تے میرا وطن ہے، میݙا گھر ہے، میں تیݙے مزاجاں توں واقف ہاں۔ بابا جی، کتنے سر ہلیسن تے کتنے زباناں ہلیسن خان جی، تے کتنے سڄے کھٻے ویکھسن۔ میرے شیعہ سنی بھائیو، نبی قدم رکھے، ملکہ زنجبار جناب فضہ سیݨ دہلیز سیدہ تے ٻیٹھے ہن۔ نبی قریب آ کے پئے آہدن، فضہ بیٹا، تساں تخت چھوڑے، تاج چھوڑے، شاہی چھوڑیے، رعیت چھوڑیے، اولاد چھوڑیے، محل چھوڑے، تخت و تاج چھوڑ کے اس گھر اچ آ کے تساں مٹی تے ٻیٹھے ہو، وجہ کیا ہے؟ محمد مصطفیٰ دی ڳل مکی ہے، نبی دی نعلین صاف کر کے جناب فضہ سیݨ مسکرا کے پئی آہدی ہے، یا رسول اللہ، تہاݙی نبوت دی قسم، تہاݙی رسالت دی قسم، او اللہ دی وحدانیت دی قسم چا کے پئی آہدی ہاں، یا رسول اللہ، اس تخت و تاج کولوں اس گھر دی مٹی افضل ہے۔ اے ہتھ کسے دے اڳے بابا جی محتاج، تہاݙیاں زندگیاں دراز ہو۔ توجہ ہے نا؟ تہاݙیاں زندگیاں، تساں جیوو ہزاراں سال۔ توجہ ہے نا سارے صاحبان؟ میں بغیر کسے انتظار دے مجلس پاک شروع کر ݙتی ہے، کیونکہ میں کافی سفر کرݨا ہئی، انکار دی جگہ نہیں۔ توجہ ہے نا سارے صاحبان؟ وت قوم تاں کانواں کوں وی پیاری ہوندی ہے۔ تے اوویں ہݨ قوم والے نہ ٻولن تاں وت انہاں دے اپݨے مقدر دی بات ہے۔ توجہ ہے نا؟ اچھا، توجہ ہے نا سارے صاحبان دی؟ میرے شیعہ سنی بھائیو، یاد رکھے، مدینے آلے سیداں بابا جی کمیاں توں کمیاں آلے کم نہیں گھدے، بادشاہاں کولوں کمیاں آلے کم گھدے نے۔ ہݨ چند بنداں زبان ہلائی ہے، چند بندے پریشان ہو ڳئن کہ غلام عباس چاندے آلا لاؤڈ سپیکر تے اپݨے وطن دے وچ چاچے ہوݨیں دے انتظار دے وچ، میں اتھائیں سوہݨا کر کے لفظ چا آکھاں، او وی ٻہہ ویسن تے میں اڳلا وت لفظ آکھاں۔ اجازت ہے نا چاچا جی؟ میرے شیعہ سنی بھائیو، چلو میں آسان کر کے آکھاں، جے بندے سوچیندے پئن کہ غلام عباس لاؤڈ سپیکر تے، چاچا غلام سرور خان تہاݙی دھرتی دے وچ اچے آواز نال جو آکھے چا، مدینے آلے سیداں کمیاں توں کمیاں آلے کم نہیں گھدے، سرداراں توں کمیاں آلے کم گھدن۔ جیڑھے پریشان ہو ڳئن، میں انہاں کوں سمجھا کے آکھاں، جناب فضہ کوئی کنیز ناہی، حبش دی شہزادی ہئی، بتول دے ویڑھے اچ ٻوہاریاں ݙیندی ہئی۔ چلو چاچے ہوݨی کولوں انجنے ہک ݙو بندہ سامݨے ٻیٹھے، چپ ٻیٹھے، اوکوں نال رلا کے ݙوہیں ہتھ بلند کر کے نجف تک صدا جاوے، اچا نعرہ حیدری۔ چلو چاچے ہوݨی کول دعا مل ڳئی، وت اتھوں آسان کر کے آکھاں، ہک ݙو بندے وت وی چپ ٻیٹھے، او سر ہلائے چا۔ ہݨ او سر نہ ہلاوے تے زبان چا ہلاوے خان دی۔ کمبر کوئی غلام نہ، یمن دا شہزادہ ہا، تیݙی سوہݨی توجہ دی قسم ہے کچھی آلیا، علی دیاں جتیاں جڑیندا ہا۔ ہک ݙینہہ امیر کائنات گھر اچ آون تے جناب فضہ سیݨ جھاڑو پئی ݙیندی ہے۔ چلو جے کجھ سمجھ نہیں آئی، ٻوہاری پئی ݙیندی ہے۔ امیر کائنات قریب آ کے پئے آہدن، فضہ بھیݨ، توں ہاویں شہزادی، تیݙے اپݨی شاہی ہئی، تیݙی رعیت ہئی، اس گھر اچ آ کے توں ٻوہاری ݙیندی ہیں، برتن دھوندی ہیں، ایں گھر دیاں چکیاں چلیندی ہیں، گونگے ای ٻولیسن، توں تاں زبان رکھدیں، تیکوں چپ تے ناز ہے، میکوں نجف دے والی دی عطا تے ناز ہے۔ میݙے وطن دے سردارو، سیدزادہ کتنے ٻولیسن تے کتنے سر ہلیسن۔ چاچا جی ہݨ ویکھساں، ہر بندہ سر چاوے تے نوکر دے پاسے ویکھے۔ فضہ بھیݨ توں تھک نہ پوندی ہوسیں؟ علی دی ڳل مکی ہے، فضہ مسکرا کے پئی آہدی ہے، یا علی، تیݙی عزت دی قسم ہے، سارا دن جھاڑو ݙیندی آں، برتن دھوندی آں، چکیاں چلیندی آں، تیں گھر دے ٻچے کھیݙیندی آں، ٻال کھیݙیندی آں، تھک ضرور پوندی آں، لیکن تیݙی عزت دی قسم ہے، تساں ڄاݨدے ہو، ایں گھر اچ ہن دو موتی، وݙے دا ناں ہے حسن، چھوٹے دا ناں ہے حسین۔ یا علی، جݙاں تھیندی ہے شام، میں ٻہندی ہاں مسند تے، حسن آ کے میݙے سڄے زانو تے ٻہندے، حسین میݙے کھٻے زانو تے ٻہندے۔ یا علی، جݙاں ݙوہیں شہزادے ݙوہیں ہتھ متھے تے رکھ کے مسکرا کے آہدن، اماں ساݙا سلام۔ یا علی، تیݙی عزت دی قسم ہے، سارے دن دی تھکاوٹ فضہ دی دور ہو ویندی ہے۔ توجہ ہے نا سارے صاحبان؟ یاد رکھے میرے شیعہ سنی بھائیو، مذہب اہل بیت دے وچ دو پنجتن ہن۔ خان جی، ہک تطہیر والے پنجتن، ہک صورت دہر والے پنجتن۔ جیڑھے تطہیر والے پنجتن ہن، انہاں چ فضہ شامل کوئی نہیں۔ جیڑھے صورت دہر والے پنجتن ہن، انہاں چ جناب فضہ شامل ہے۔ چلو، اے میرا وطن ہے، وطن کولوں دعا گھنݨ واسطے، چلو، ہک میں سوہݨا کر کے لفظ انج کیوں چا نہ آکھاں۔ جناب فضہ سیݨ روٹیاں پئی پکیندی ہئی، جبریل ٻاہروں باؤ جی دروازے تے ہے، دستک ݙے کے آہدے، میں بکھاں ہاں مسکین۔ جیڑھا حاضر ٻیٹھے خان جی، او بندہ زبان ضرور ہلیسی۔ فضہ سیݨ چاچا جی روٹیاں چائین، چا کے مختلف بے روایات، کئی لکھدن 10 روٹیاں ہن، کئی لکھدن ست ہن، کئی لکھدن 11 ہن تے کئی لکھدن 17 ہن۔ میں آہداں جتنیاں ہن ݙتیاں فضہ سیݨ ہن، گھدیاں جبریل مسکین بݨ کے ہن، بکھا بݨ کے گھدیاں اس روٹیاں، شکریہ ادا کرݨ دا ارادہ کیتس۔ اے پورا مجمع باؤ جی تہاݙا اٹھی کے داد ݙیوے نا، خان جی داد دا وزن تھوڑے، اے ہکی سطر دا وزن زیادہ ہے۔ کتنے ٻولیسن تے کتنے چپ رہسن۔ ارادہ کیتس کہ میں شکریہ ادا کراں۔ بے نیاز گھرانے دی بے نیاز کنیز فضہ مسکرا کے پئی آہدی ہے، جبریل، یاد رکھ، شکریہ ادا کر کے کنیز کوں شرمندہ نہ کر۔ میکوں اللہ دی عزت دی قسم ہے، جیڑھیاں روٹیاں گھدی کھڑیں، میں فضہ وجہ اللہ دا صدقہ ݙتی ہن۔ جیڑھا چپ رہ ڳیا، او ساری زندگی چپ رہ ویسی۔ اے ہتھ کسے دے اڳے، سارے ٻولائے بھائی۔ جبریل، چاچا جی، باؤ جی، روٹیاں لئیاں فرش توں گھن آیا عرش تے۔ پالنے والا، روٹیاں گھن آیا تے ہن وجہ اللہ دا صدقہ۔ آواز وحدت آئی ہے، جبریل انہاں دے کر ٹکڑے۔ چلو، کوئی ہور جگہ ہوندی تاں میں انہاں کوں آکھاں تہاکوں ٹکڑاں دی سمجھ نہیں آئی۔ چلو، بکھر دی زبان وچ آکھاں، انہاں دے کر بھورے۔ ہݨ نہ ٻولیں تاں تیرے اپݨے مقدر دی بات ہے۔ پالنے والا، ٹکڑے ہو ڳئن، ہݨ کیا کراں؟ آواز وحدت آئی ہے، جبریل، انہاں ٹکڑاں کوں وجہ اللہ دے صدقے دے ٹکڑے جیڑھے کیتے نی، انہاں روٹیاں دے پوری کائنات دی زمین تے سٹ چھوڑ۔ جبریل پریشان ہو کے آہدے، پالنے والا، روٹیاں فرش توں عرش تے منگائین، ٹکڑے عرش تے کرائن، وت زمین تے کیوں سٹاں؟ آواز وحدت آئی ہے، جبریل، یاد رکھ، اے روٹیاں ہن وجہ اللہ دا صدقہ، اے روٹیاں زمین تے سٹ چھوڑ ٹکڑے، میں اللہ ویکھݨا چاہنداں، جیڑھا وجہ اللہ دا صدقہ کھا کے ایں گھر نال محبت کریسی، میں اللہ ݙیساں جنت، جیڑھا اے ٹکڑے کھا کے ایں گھر نال دشمنی کریسی، میں اللہ بھکیساں جہنم۔ زمانہ ایں گھر دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا، تاں علی دیاں شریف دھیاں تے نونہاں جنگلاں چ نہ رلن ہا۔ کربلا چوں شام 1650 میل، 1700 میل بݨدے۔ چلو جے اڄاں تک ہے نہیں نکلی، بھرا کربلا دی زینت، بھیݨ شام دی زینت۔ کسے روایات اچ نہیں ملیا کہ کربلا توں لے کے شام تک میریاں سئیݨیاں آکھا ہووے، پیاس لڳی ہے، ساکوں پاݨی ݙیو۔ نہیں فرمایا۔ ہے کر چھوڑے جے رووݨ نہ آوے۔ مصائب منت نہیں، مصائب دل دے درد دا ناں ہے خان جی۔ سیدزادہ روسین اتنا جتنا میری پاک ملکہ شام بی بی نوں منظور ہوسی۔ نہیں فرمایا، اساں تھک پئی ہیں بابا جی، ساݙے مامل ٻلہاؤ۔ خان جی نہیں فرمایا، بکھ لڳی ہے، ساکوں کھاݨا ݙیو۔ باوضو کھڑاں، قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں۔ اک روایت ملی ہے، جݙیں سوال کیتا نے نا، اکو کیتا نے، سیدو کیڑھا سوال؟ ساکوں چادر ݙیو۔ شاید توں تھکا ٻیٹھیں جو تیری ہے نہیں نکلی۔ یار ہے تاں کر چھوڑ، کیوں شرما کے رو رہے ہیں؟ ساکوں چ میں نوکر ہاں سید، لکھ واری آکھاں، جتھ بھا ٻلدی ہے، جا اوہا جلدی ہے۔ ساکوں چادر ݙیو، اساں رسول دیاں دھیاں ہیں۔ شام دے جتنے زائر ٻیٹھن، میری گواہی ݙیسن، شام دے ٻاہروں آ کھڑی ہے، ترے ݙینہہ کھڑی رہی ہے۔ کھڑی کیوں رہی ہے؟ بازار دربار سجدے رہن، علی دیاں شریف دھیاں تے نونہاں چپ کر کے ݙیہدیاں رہیاں۔ تے میں روایت سمجھا گھدی، ہر اکھ دی عبادت ہو جاسی، ہے نکل جاسی۔ عزادارو، جݙاں ترے ݙینہاں دے بعد بازار دربار سج ڳئے، یزید سپاہی دے ہتھیں رکا ݙتے، ونڄ اس قیدی نوں ݙے آ جیندی کمر جھکی ہوئی۔ تیری ہے دی قسم خان جی، میرے آقا سجاد دا مونڈھا ہلائے، میرے امام نے کمر سدھی کیتی ہے۔ چاچا جی، آقا سجاد دے ہتھ تے رکا رکھے۔ جیویں جیویں میرا امام پڑھدا ہے نا، میرے امام دے ویݨ ودھدے ڳئے۔ ویݨ ودھے، میری سیݨ عالیہ ݙٹھن۔ بی بی ویکھ کے آہدی ہے، سجاد! جی اماں۔ ماں مر جاوی ہے، ویݨ کیوں ودھ ڳئے نی؟ ہے کر چھوڑے جے رووݨ نہ آوے، رو کے کھڑا آہدے، اماں، ظالم دا حکم ہے، بازار اچ عالیہ پیدل ٹر کے آوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر بابا لکھ واری آکھاں، اے ہݨ رنے ہو جیویں میں چاہنا ہم، ہر اکھ دی خان جی عبادت ہو ڳئی ہے۔ بازار اچ عالیہ پیدل ٹر کے آوے۔ بی بی فرمیندی ہے، میں ٹردی ہاں، میݙے ترے سوال ہن۔ جملے نہیں سݨے ہوئے تاں وت بے شک نہ روویں۔ جے سݨے نہیں وت ایویں رو جیویں شام غریباں علی دیاں شریف دھیاں تے نونہاں رونین۔ بی بی آہدی، میرے ترے سوال، پہلا سوال ہے، انہاں کوں آکھ اے بتیاں بجھاؤ۔ اے کتا ہس کے آہدے، اساں بتیاں نہیں بجھیندے۔ ایں سطر تے بندہ او بے شک نہ رووے، ہے نہ کرے جیندے گھر تے غازی دا علم۔ جی، جے علماں آلے دا نوکر ہیں، رووݨ نہ وی ہے تے ماتم تیݙے وس اچ ہے۔ خان دی بی بی رو کے پئی آہدی، میݙا ݙوجھا سوال ہے، انہاں نوں آکھ مینوں اس بازار اچوں نہ گزارو۔ کتا ہس کے کھڑا آہدے، توں جو آہدی اس بازار اچوں نہ گزارو، تیݙے بابے علی دی شاہی تاں نہیں؟ تہاݙی ہے نکلی ہے سیدزادہ عالیہ، دیوار دا آسرا گھدے، نجف دو خان دی منہ پھر ڳئی ہے۔ اچا ویݨ کر کے پئی آہدی ہے، بابا اڄ میݙا غازی ہووے ہا۔ بابا اڄ میݙا اکبر ہووے ہا۔ بابا میں عالیہ جھڑکاں نہ جھلاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے عیسیٰ، میں نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، اے جھائیں اے ویڑے وسن۔ مالک میرے بھرا دے مال، رزق، عزت اچ اضافہ فرماوے۔ عزادارو، میں تاں دعا ہی کر سڳدا روندیں اکھیں نال۔ بی بی آہدی، میݙا آخری اور تریجھا سوال ہے، انہاں نوں آکھ میں سچی ماں دی دھی ہاں، میکوں چادر ݙیو، میں بازار عبور کر کے ولا ݙیساں۔ جݙاں میری سیݨ ترے سوال کیتے نے، انہاں تریہے سوال نہیں منے۔ عزادارو، جݙاں تریہے سوال نہیں منے، اتھائیں اختیارات ہے، میں عالیہ تے مجلس پڑھداں، اوندے وچ سئیں ہک میں لفظ آکھݨا چاہنداں، میری سیݨ جلال اچ آئی ہے۔ جݙاں میری سیݨ، ہو سڳدے کسے عزادار سݨا ہوسی، میری سیݨ جلال اچ آئی ہے نا، میری سیݨ ویکھ کے پئی آہدی ہے، سجاد۔ جی پھوپھی اماں۔ بی بی آہدی، میں عالیہ بازار اچ نہ ٹردی۔ توں رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ میں ایویں پڑھنا جیویں نمازی نماز پڑھدے۔ میں ویݨ دے قریب آ ڳیا۔ جݙاں بی بی فرمائے جو میں بازار اچ نہ ٹردی، میرے آقا سجاد ابالے قدم چین قریب ہن۔ آہدے، اماں، توں نہیں ٹردی تاں وت توحید نہیں بچدی۔ اماں، توں نہیں ٹردی تاں نبیاں دی نبوت نہیں بچدی۔ رو نہ رو، دین سوکھا نہیں بچیا۔ اماں، توں نہیں ٹردی تاں کربلا آلا سجدہ میرے بابے حسین دا نہیں بچدا۔ اماں، توں نہیں ٹردی تاں میرے ݙاݙے علی دی ولایت نہیں بچدی۔ سیدزادہ، تہاݙی لڑھدی ہوئی ہنج دی قسم ہے۔ بی بی ویکھ کے زخمی سر چا کے آہدی ہے، سجاد، میں ٹراں توحید بچدی ہے، میں ٹراں نبیاں دی نبوت بچدی؟ آہدے، ہا اماں۔ بی بی آہدی ہے، توں نہ رو، بازار ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ خان جی، کیڑھا بندہ ہے جیڑھا آہدے صبح دا آیا، اڄاں تک رووݨ نہیں آیا، جھولی ودھا، اکھ ڄاݨی، ملکۂ شام بی بی ڄاݨی۔ کچھی آلیا، تیری ہے نکلی ہے سیدزادہ عالیہ، پہلا قدم چائے، وت ݙوجھا قدم چائے۔ ماتم کر کے رووݨ آلے عالیہ فرمیندی ہے، مر ونڄاں، تریجھا قدم میں نہ چاواں۔ کچھی آلیا، تیری ہے نکلی عالیہ، تریجھا قدم چائے، میں نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، سارے شامل ہو۔ کچھی آلیا، سجاد دا ویݨ آیا، ہائے غریبی۔ اکبر دے ماتمیو، جݙاں ایہو جیہاں غربت دا ویݨ کیتے، عالیہ دے قدم رکن، سجاد مڑ کے پچھاں ݙٹھے۔ جتنے سید ہو، تہاݙی کنیز دا پتر ہاں، خان جی، انہاں عزاداراں توں معافی منگ کے، کہیں دا دل ݙکھے تاں نوکر سمجھ کے معاف کرے۔ عالیہ دے قدم رکن، سجاد مڑ کے ݙٹھا، اکھاں چوں پاݨی مک ڳیا، رت جاری ہئی۔ بی بی ہکل مار کے آہدی ہے، میݙے لوڈے پور دا ملاح ٻچڑا، میں تیݙی آکھی من کے ٹر پئی ہاں۔ بی بی آہدی ہے، سجاد، پہلے موڑ تے رت کیوں ودھ ڳئی ہئی؟ کچھی آلیا، دیوار دا آسرا کیتے۔ آہدے، اماں کیویں نہ رواں، لوک شراب پیندے، سارے ماتم کرو۔ آہدے، اماں تیݙی چادر کوئی نہیں، توں علی دی۔ مرحبا، مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، میری ذاکری نہیں۔ تیݙے اپݨے دل دا درد ہے، ہک منزل بلند کر، جیویں تہاݙی دھرتی تے ادا ہے۔ کچھی آلیا، میں تاں ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے، جو میݙے بھراواں دی خاناں دی سال دی حسرت ہے۔ کچھی آلیا، چلو زندگی دا کوئی پتہ نہیں۔ بی بی آہدی ہے، سجاد توں رت نہ رو۔ 40 ہجری، 21 ماہ رمضان، کوفے دا شہر ہا۔ میݙے بابے علی دا آخری ویلا۔ میں آکھا، بابا گھبرا نہیں، تیرا خطبہ ڄاݨے، میں عالیہ ڄاݨاں، تیرا سجدہ ڄاݨے، تیݙے پتر ڄاݨن۔ بی بی آہدی ہے، توں رت نہ رو۔ بی بی آہدی ہے، بازار اچ خطبہ میں عالیہ ایویں ݙیساں جیویں بابا ݙیندا ہا۔ تیری ہائے نکلی ہے چاچا جی، زندگی دا کوئی پتہ نہیں۔ جتنے المالے دے نوکر ٻیٹھے ہو، رووݨ آلے اللہ زبان عطا کیتی ہے، میکوں سارا مجمع ٻول کے جواب ݙیو۔ کچھی آلیا، بازار شام اچ غازی دا سر کتھاں؟ ٻولو، نوک نیزہ تے ہا؟ نہیں۔ ہر عزادار اشارہ کر کے سید روکیا تے نہیں غلام عباس، نوک نیزہ تے نہ، گھوڑے دی گردن دے نال۔ تیݙے رواوݨ کیتے جھوٹ ٻولاں ودا نالیا، شبیر دا ذاکر نہ ہوواں۔ سیدزادہ، بازار دا رش ودھا ہویا۔ اللہ ڄاݨے رووݨ آلیا کیہو جئی مجبوری ہئی، گھوڑے قدم نہیں چایا، خان جی خولی ٹر رہے۔ ایندے ہتھ اچ تازیانہ ہئی، پہلا تازیانہ گھوڑے دی کنڈ تے مارے، گھوڑے قدم نہیں چایا۔ ݙوجھا تازیانہ جوانی دا زور لا کے سیدزادہ گھوڑے دے منہ تے مارے، تیری ہائے نکلی ہے ماتمیو، خان جی گھوڑے قدم نہیں چایا۔ عمر ابن سعد قریب ہے، ہکل مار کے آہدے، خولیا، ہݨ تازیانہ منہ تے مارے، وت نہ مارے۔ خولی آہدے، ظالما، گھوڑا ٹردا جو نہیں۔ آہدے، نہیں ٹردا، وت گھوڑا تبدیل کر لے۔ رووݨ آلے جتنے 4 یا 5 سالاں دیاں دھیاں دے پیو یا بھیݨاں دے بھرا، حلقے دے ماتمی، رووݨ نہ آوے، ہائے تے ماتم تیرے وس اچ ہے۔ کچھی آلے، خولی آہدے، عمر ابن سعد، اے ݙسا، تازیانہ منہ تے کیوں نہ ماراں؟ عمر ابن سعد آہدے، خولیا، تیکوں نہیں پتہ، ہر شے خدا دی حمد و ثنا اپݨے منہ نال کریندی ہے۔ حسین دی 4 سالاں دی دھی معصومہ بھرا دا دامن پکڑے، ہکل مار کے آہدی ہے، سجاد، ایکوں آکھ میں وی منہ نال کراں۔ سارے ماتم کرو، آہدی اتھاں مریندے جتھاں بابا بوسن۔ آواز آندی، اتھاں مریندے جتھاں نوکر بابا۔ جی بابا، جی بابا، میں نوکر۔ حق بݨدا سیدزادہ راضی رہوݨ، خان جی راضی رہوݨ، وعدہ وفا ہو ڳیا، حق بݨدا اتھاں ہی چھوڑ ݙیواں، لیکن زندگی دا کوئی پتہ نہیں۔ رووݨ آلے آ، صاحب کتاب لکھدن، شیعو، شام دی کوئی عورت ایسی نہ ہئی جیندا ہتھ خالی ہووے۔ پھلاں دیاں جھولیاں بھریاں ہوئیاں ہن، سیدزادہ، ہک عورت ہے جیندے ہتھ اچ وزنی پھل ہے۔ سخت پڑھو، ڳلاں کردے ہو، اشارہ کرو، ادب اچ پڑھو، توں ہے وی نہیں کر سڳدا۔ رووݨ آلے، ایں نال آلی عورت دا مونڈھا ہلایا، آہدی ہے، جݙاں باغی دا سر آوے، میکوں ݙسیں، میں پتھر مریساں، تیری ہائے نکلی ہے۔ چھوٹی اولاد آلی عورت دا آکھݨ ہا، خان جی اکبر دے بابے دے سر آلی سانگ قریب آئی ہے۔ عورت اشارہ کر کے آہدی ہے، مار، ایہو باغی ہے۔ تیری ہائے نکلی ہے۔ بزرگاں ماتم کیتے، سیدزادہ، عورت پتھر آلا ہتھ بلند کیتے۔ حسین دی 4 سالاں دی دھی معصومہ دی دید پئی ہے۔ جلدی دے نال پھوپھی عالیہ دے کول آ کے آہدی ہے، پھوپھی اماں، او ویکھ عورت میݙے غریب بابے کوں پتھر پئی مریندی ہے۔ معصومہ دا آکھݨا، کچھی آلے، عالیہ ݙوہیں ہتھاں نال وال ہٹین۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سیدہ، ہر کوئی مارے، توں نہ مار۔ آہدی ہے، کھیدݨ بی بی، ہر کوئی مارے، میں کیوں نہ ماراں؟ عالیہ دی آواز آندی، اللہ دے ناں تے ݙسیا، کدی مدینے ڳئی ہاویں؟ آہدی ہے، پورے 3 سال علی دی دھی دی نوکری کردی رہی ہاں۔ نوکری دا ناں میں بی بی۔ آہدی ہے، ہݨ بے شک مار۔ سنڄاݨ، میں زینب ہاں، او حسین ہے۔ آہدی ہے، میں من ویندی ہاں، توں زینب ہیں، او حسین ہے۔ اللہ دے ناں تے ݙسیا، او کن ڳیا ہے جیندیاں انگلیاں نپ کے ہاوی۔ ماتم کر نا بابا۔ انج نہیں نا بابا، انج نہیں۔ نوکراں سئیں، لکھ واری آکھاں ہتھ نہیں بھرݨے۔ چلو زندگی دا کوئی پتہ نہیں بابا جی، حق بݨدا اتھائیں خان جی چھوڑ ݙیواں۔ رووݨ آلے، صاحب کتاب، چلو ہک بزرگاں دا ویݨ چا پڑھاں۔ بزرگ پڑھدے رہندے ہن، شیعو مک ڳیا بازار، آ ڳیا دربار۔ اتنا چھاجا جی سوکھا موقع نہیں بھائی جان، جتنا میں جلدی دے نال سیدو پڑھ چھوڑے۔ آقا سجاد فرمیندن، شیعو، جݙاں بازار مکے، میں مڑ کے پچھاں ݙٹھا ہے، نائی پتہ لڳدا انہاں چوں اکبر دی ماں کیڑھی ہے، نائی پتہ لڳدا انہاں چوں اصغر دی ماں رباب کے۔ مرحبا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رووݨ آلیا، یزید تخت تے ٻیٹھے، سامݨے علی دیاں شریف دھیاں تے نونہاں کھڑیاں۔ یزید دربار دی حالت ویکھی، ہک مہر آلا ویݨ پڑھنا چاہنداں۔ خان جی، یزید آہدے، عمر ابن سعد جلدی کر، قیدیاں آلی فہرست لے آ۔ بزرگو، تہاݙی ہے دی قسم ہے، یزید دے ہتھ تے قیدیاں آلی فہرست آئی ہے۔ علی دی وݙی دھی دا ناں پڑھے، ایندا دل نہیں کمبا۔ سیدزادہ ام کلثوم سیݨ دا ناں پڑھے، ایندا دل نہیں کمبا۔ غازی دی بھیݨ دا ناں پڑھے، کچھی آلیا، ایندا دل نہیں کمبا۔ جݙاں اکبر دی ماں لیلیٰ دے ناں تے دید پئی ہے، یزید دا دل کمب ڳئے، ہتھوں فہرست ڈھے پئی ہے۔ تیکوں نہیں پتہ تاں میں ݙسینداں، علی اکبر دی ماں لیلیٰ یزید دی پھوپھی دی دھی ہے۔ ہکل مار کے یزید آہدے، عمر ابن سعد جلدی کر، چادر لے آ، ماتم کرݨا ای۔ میݙو ݙیکھیں خان جی، یزید دے ہتھ تے چادر آئی ہے۔ تکلیف ݙیساں، جنہاں دے گھر تے غازی دا علم ہے، ہتھ بلند کرو۔ جتنے علماں آلے دے نوکر ہو، الحمدللہ، سارا پنڈال علماں آلے دا نوکر ہے۔ تیکوں عالیہ دی غربت دا واسطہ ہے۔ میݙے نال وعدہ کر، ایں ویݨ تے رووݨ نہ آوے ہے تے سر دا ماتم ضرور کرے۔ یزید اکبر دی ماں لیلیٰ دو چادر ودھائی ہے۔ ہکل مار کے آہدے، لیلیٰ بھیݨ، چادر ای، سر تے پا تے گھر لڳی جا۔ جݙاں گھر دا نام اکبر دی ماں مٹی تے چھݨیے، لیلیٰ رو کے آہدی ہے، میکوں بھیݨ نہ سݙ، توں قاتل ہیں، میݙے مس لہندے، اکبر دا کدی بھائیاں جیسا۔